ڏسان سرچ ڪيان وري پوء انشاء الله توهان سان رابطو ڪندم. اسان thanks ڪيون ٿا S S P Shikarpur Tanveer Ahmed Tunio صاحب جا، ڊي I جي لاڙڪاڻا ۽ شڪارپور مظهر نواز شيخ صاحب جا جن ايڏي سيڪيورٽي ڏني اسان کي. بلڪل ۽ ڊي سي شڪارپور جي جي بلڪل جن جيڪو آهي سو هن پروگرام ۾ تعاون ڪيو آهي. پرميشن به ڏني شو ڪرڻ جي. جي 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 هن پاسي جو سائين توهان جو والد صاحب بيٺو آهي پريون. اڇا ماشاء الله ها هو پريون جيڪو آهي. پريون اوريون وري. منهنجو چاچو ها. اڇا اڇا. ڏس نينهن ته ڄڻ پئسا کڻي ڀڄي ويا. بلڪل ادا هي آرٽسٽ آهن هنن جي لاء به زوردار تاڙيون ٿي وڃن توهان کي انٽرٽين ڪن ٿا ۽ تمام بهترين سنگر هتي آيل آهن جن ۾ طفيل سنجراڻي آهي امان الله جمالي صاحب کي توهان ٻڌو شبو لال به آهي ٿوري دير پهريان هتي اسان جو يار پپو پرديسي به ڳائي پيو. هاڻي مان پريشان ٿي ويم ته ايڏي وڏي مشڪري هي ڪري ويو اسان ڇا ڪنداسين. ۽ اسان پهريون دفعو ڏٺوسين اسٽيج تي ڪو گابو ڳائي ٿو. ۽ ڳائي به پيو ڇڪي به ٿئي پيو ٿورو گهڻو جيڪو توهان چوندا آهو ته ڇڪي گهڻو ٿئي. پرائي ڪلامن تي ٿيندو ظاهر آهي ڇڪي ته ٿيندو. بلڪل ۽ جيئن هن جو. اشو جو شال ڀينر ماشاءالله گج ٿي ويو آهي منهنجي ڀائر به ماشاءالله گج ٿي ويا آهن خوش هجو شال سڀئي. ماسي جبران. جي ابا. هي ڪير آ؟ اهو مانجو پيء آ ڀاء. مانجو مڙس آ جيڪي چوان. اڇا اڄ ڪلهه هي مڙس. ها باقي ڪلهه ڪهڙو هو؟ اڄ ڪلهه توهان جون مايون به مڙس مٽائينديون هيون ڇا؟ مڙس مڙس هوندو آ ڪي؟ نه پهريان ته ٻيو هوندو هو هڪڙو شڪارين جي جيپ هوندي آ ان مهانڊري. ابا مڙس کي ڇا آهي؟ هن دور ۾ ويندا رهندا آهن مڙس. اڇا هي ڇا ڪندو آ؟ پنندو آ. ابا ڇولا هلائيندو آهي ڇولا. ڇولا هلائيندو آهي. جي ابا. ڪيئن هلائيندو آهي ڇولا؟ ڪجل ڇولا روئي وي گولا ڏي مولا. کائن ٻرڙا نوناري شيخ ڀٽي ڀنگي پنجابي مار ماڇي ڪرناڻي نندواڻي جعفري سپر پيار اوناڙو واڻيا اوڏ هزاري بروهي مري بڙجي دايا ترڪي ڊول کوکر سبايا بنگلاڻي مارفاڻي عمراڻي سندراڻي سپر پيار ڊول رڙيون ڪندي ٿئي ٿي ڪهڙو مرون منهن چڙهيو اٿئي. اي هتي مرون جي ڏسڻ جي ڪهڙي ضرورت هجي؟ تون ڪي مرون کان گهٽ هجين؟ نه هڻندومانء ڪهاڙيون هڻندومانء ائين. ڇو ڪهاڙيون هڻين؟ ڪهڙو مان ڪنهن جي گهر مان کائيندي هجان؟ منهنجي پيء جي گهران نٿي کائين. پر هڪڙي ڳالهه ٻڌاء مان توکي ڪيترن ڏينهن کان چيو آهي شادي ڇو ٿي ڪرين ڇا؟ هاڻي هن سان شادي ڪران. ڇا؟ بيٺو ائين هجي جهڙو بي غرض کي ٿڪ لعنت ٿي هجي. منهنجي هڪڙي ڳالهه ٻڌ تنهنجي خدمتون ڪيان توکي ڪپڙا، لٽا، سينڊل، هي ميڪ اپ جو سامان بابا 15,000 جا هر مهيني ۾ 15,000 جو ميڪ اپ آ. هاڻي 15,000 ڪهڙي ڪم جا هجن آڌي ميڪ اپ ڪيڏو مهانگو هجي. هاڻي 15,000 ۾ ڪجهه ٿيندو هجي. مان توکي چيو هجي مون کي سينڊل وٺي ڏيندو هجي پوء هي سينڊل هجي جنهن جو منهن وڌو جي ماتلي کڙي ويندي جي خيرپور. تو بندري بدڪ کي سينڊل جو ڪهڙو قدر، تون سينڊل جي کوکي ۾ پير وجهي ترڪندي ڪر. کوکي ۾ پير وجهڻ جي ڪهڙي ضرورت هجي، تنهنجو وات کوکي کان گهٽ هجي. باگڙيء جو وات ٿلهو آ، جهڙو چورامو کڙيء کان ڦاٽو پيو آ. لالوء جو وات به واهه جو هجي، جهڙو کدڙي جي مڙهي ۾ چندي جي پيتي کلي پئي هجي. ڀلا ٻڌيء جيڪا کدڙن جي مڙهي آهي تنهن کولي آ ڇا؟ ڳالهه منهنجي ٻڌندو هجي ها گهڻي اٽڪ مٽڪ نه ڪندو هجي. ها. هڪڙو اڳئي پورو سورو ٻيو وري ڳالهيون ايڏيون وڏيون ڪري ڇڏي. ها. نه نه هاڻي تون به سهڻو هجين. جو من معشوق ڇا ڇا آهي. هي سهڻو هجي جهڙو اسرائيلي ڪتي ٻوڏ ۾ لڙهي آئي هجي. بابا اسان پلنداسين پيائينداسين اسڪار ٿينداسين بابا ائين نه ڪر. بس مان ڇا ڪيان ڏسان سرچ ڪيان وري پوء انشاء الله توهان سان رابطو ڪندم.